بنیاد صفحے ماتم بچھائی اور تمام سی وقار کا ٹر آیا میرے بار میں ہاتھی دے دربار قبول ہوئے آمین. آکی کرو اگر کوئی بے اولاد ہے کربل دے یوسف دی ماں دا صدقہ مالک اولاد نرینہ تا فرمائے بالخصوص سرکار زین العابدین دی عزت دا صدقہ مالک بیماران شفا تا فرمائے. اگر اس کی کمی ہے والی دوس علی ابن الموسیٰ رضا دی پاک رلائن دے صدقہ مالک تو رزق کی چیز اضافہ فرمائے. اگر کہ مومن مشکل ہے چاہے زمانے دے ناصر دی دنیا دی مشکل کشائی دے واسطہ بارے لہا مشکل آسان فرمائے. تو رے دینی دنیاوی حاجات اگر پاک رسول اللہ دی شریعت دے مطابق جائز ہے تو 14 دے خالق تو رے حاجات پورے فرمائے. مظلوم دے آخری سیدے دے صدقہ مالک قائم دے جل ضرور فرماوے. سدی صفج مالک کی اتحاد اور برکت عطا فرماوے. خاندان علی و بطول دے باوازے بلند صلوات آواز دی سمجھ سارے اقوادی پہ ہے آباد ہو. میری انتہائی کوشش ہے جڑا لمحہ گزرے عبادت وچ گزرے کیونکہ ذاکر میں کوئی نہ میں کتنا جی طالب علم ہوں اور نہ ہی میں عالم ہوں. ذاکر عالم ہور ہوندے طالب علم ہور ہوندے. طالب علم دا کام ہے سبق سناونا اور وہ میری کوشش ہے جڑا لمحہ گزرے عبادت وچ گزرے. بولو عبادت ہے نہ بولو عبادت ہے کیونکہ معصوم نو محبت ظرف کرتا ہے. تقریر ذرا میری مشکل ہوتی ہے دوسرے بھائیاں دی نسبت وہ تھوڑی رٹی رٹائی ہوتی ہے تو کو پتہ ہوتا ہے جو کہ آنکھوں ہے. میں کہ معصوم نو محبت ظرف کرتا ہے. جتنا ظرف پاک ہو سی اتنی معصوم دی محبت زیادہ ہو سی. سمجھ دیا پہ قدردان تے سمجھدار بیٹھے ہوئے بات سمجھو میں کیا کہ معصوم و محبت ظرف کرتا ہے. میں نہیں چاہتا جی تھوڑا کوئی لمحہ ضائع ہوئے. میں بات پوچھتا پیا آواز دی سمجھ آ رہی ہے. جتنا ظرف پاک ہو سی اتنی معصوم نال محبت زیادہ ہو سی کیونکہ معصوم دی بات مندی ہو ہے جس دا ظرف پاک ہو ہے. بات سمجھ لیا بات. میں کیا کہ معصوم دی بات سائیں کو رحم کریا ہے. میں کیا کہ معصوم دی بات مندی ہوئے جس دا ظرف پاک ہو. اگر ظرف پاک نہ ہوئے نہ معصوم دی محبت دل چوندی ہے اور نہ ہی معصوم دی اطاعت دا بندہ پابند ہوتا ہے. اس دی دلیل
قرآن وچ موجود ہے جو معصوم نو محبت ظرف کی میں کرتا ہے قرآن وچ واضح دلیل موجود ہے جتنے لکھے پڑھے احباب تشریف فرما پیو نو ہووے پتر ڈوب کے مرتا ہے مولوی پرست بندے کو سمجھ آوے سی ذاکر کر میرا چہرہ ویکھ چھوڑو پیو نو ہووے قرآن آدھا ہے پتر ڈوب کے مرتا ہے 73 فرقے چو کسے دی یہ جرت نہیں جو اس نو حرام زادہ آکھے کسے دی جرت نہیں تے فقط نو دا بیٹا نہیں نو دا اصحابی بھی ہے نو دا امتی بھی ہے قرآن آدھا ہے ڈوب کے مویا ہے وجہ کیا ہے ظرف کم نہیں کیتا سفینہ نجات چھٹ گیا ہے میں تو سمجھائی میں سمجھا نہیں سکنے قرآن پیاد ہے پیو نو اچھا پتر بھی معصوم دا ہے عام نبی بھی نہیں جس دی شریعت تو ابتدا جس ہوئی ہے کیونکہ شریعت نو تو چلی ہے آدم تو نہیں آدم دی شریعت نہیں شریعت باقاعدہ قانونی طور تے اللہ دے نزدیک نوح تو جاری ہوئی پیو نوح ہوئے پتر ڈوب کے مرتا ہے صرف پتر نہیں ترے رشتے اس دے نوح نال بیٹا بھی ہے صحابی بھی ہے امتی بھی ہے قرآن دی تفسیر اس بات نو واضح کر چھوڑیا باوے رشتے داری ہوئے ظرف اچھا نہ ہوئے بندہ ڈوب کے مرتا ہے بات سمجھ لائے جنہاں سمجھ آوے یعنی قرآن دی تفسیر بات واضح کر دی پئی ہے باوے رشتہ دار ہوئے اگر ظرف اچھا نہ ہوئے بندہ ڈوب کے مرتا ہے پہلی 70 آئی قرآن چون دوسری 70 بعد از شیعہ دے نزدیک جو قرآن ہے اس دا نام ہے نہج البلاغہ پہلی 70 قرآن ہے قرآن پیاد ہے پیو نو ہوئے پتر ڈوب کے مرتا ہے دوسری 70 نہج البلاغہ دی ہے پتر محمد ہوئے پیو ابو بکر ہوئے کوفے دے ممبر دے بہ کے علی پیاد ہے نطفہ ابو بکر دا ہے پتر میں علی دا ہے ایک پاسے معصوم دا پتر ہے ظرف چنگا نہیں بھئی کیا بات ہے تھوڑی سمجھداری دی بات سمجھو جتنے میرے بھئی جوان بیٹے بھئی ایک پاسے نبی دا پتر ظرف اچھا نہیں قرآن آدھا ہے ڈوب کے مویا ہے دوسرے پاسے پتر محمد ہے نہج البلاغہ ہے مفتی جعفر حسین قبلہ دا ترجمہ ہے پیو ابو بکر ہے یعنی پتر محمد پیو ابو بکر کوفے دے ممبر دے بہ کے علی پہ فرمے دے اے نطفہ ابو بکر دا ضرور ہے لیکن پتر میں علی دا ہے اے بات سمجھنی ہے کیا علی ان پتراں دی کمی آئی یا تا مولا بیٹا بنے دے جو مولا دی اولاد کوئی نہیں تاکھو بھائی علی آکھے میری اولاد کو نہیں لیا دائی اب پتر ہو گیا پتر بھی حسنین جیسے موجود اور اس دے باوجود حضرت فرما رہے ہیں میرا پتر ہے فقط دو بچیاں دی پرورش مولا امیر کی تھی 63 سالہ زندگی چی دو بچیاں دی پرورش علی کی تھی حسنین دی پرورش علی نے کی تھی پیغمبر کی تھی سرکار عباس دی پرورش علی نے کی تھی حسنین کی تھی او دو جڑے بچن جنہ دی پرورش علی کی تھی ایک محمد حنفیہ دوسرا محمد بن ابی بکر ایک بہت بڑی شخصیت دنا ہے محمد بن ابی بکر کیونکہ موضوع ذاکرہ آلے تا نہیں صحب علم لوگن آلے گفتگو کرن آلی بات ہے میں خیبر خندق میں بھی ہوندہ ہے
ਜਿਹੜਾ ਜ਼ਾਕਰ ਮੌਲਵੀ ਤੋਂ ਅੱਗੋਂ ਆਖੇ ਨਾ ਅਲੀ ਦੀ ਤਾਕਤ ਦਾ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਜੋ ਅੰਗੁਸ਼ਤੇ ਸ਼ਹਾਦਤ ਨਾਲ ਦਰਵਾਜ਼ਾ ਖੈਬਰ ਦਾ ਉੱਡਿਆ ਹੈ, ਖੈਬਰ ਦੀ ਊਂ ਅਡਾਵਣ ਨਾਲ ਅਲੀ ਦੀ ਤਾਕਤ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ, ਔਰ ਨਾ ਹੀ ਖੰਦਕ ਚ ਅਲੀ ਦੀ ਕਲਾਈ ਦੀ ਤਾਕਤ ਤੋਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ। ਕਾਇਨਾਤ ਦੇ ਉਲਮਾ ਤੋਂ ਪੁੱਛ ਲਏ, ਅਗਰ ਅਲੀ ਦੀ ਤਾਕਤ ਵੇਖਣੀ ਹੈ ਤਾਂ 25 ਸਾਲਾ ਅਲੀ ਦੀ ਚੁੱਪ ਵੇਖ, ਵੱਧ ਪਤਾ ਲੱਗੇ ਅਲੀ ਕਿਤਨਾ ਬਹਾਦਰ ਹੈ। ਕਿਉਂਕਿ ਮੌਲਾ ਖੁਦ ਨਹਿਜੁਲ ਬਿਲਾਗਾ ਚ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ ਹਨ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਸਭ ਤੋਂ ਬਹਾਦਰ ਉਹ ਇਨਸਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਕਮਜ਼ੋਰ ਨੂੰ ਮਾਫ਼ ਕਰ ਛੋੜੇ। ਇਹ 25 ਸਾਲਾ ਹਜ਼ਰਤ ਦਾ ਚੁੱਪ ਰਹਿਣਾ ਤਾਕਤ ਹੈ। ਕੌਣ ਹੈ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬੀ ਬਕਰ? ਸ਼ੀਆ ਸਹਾਬਾ ਦਾ ਮੁਨਕਰ ਨਹੀਂ, ਅਸਾਂ ਤਾਂ ਸਹਾਬੀ ਦੀ ਔਲਾਦ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਸਾਡਾ ਉਸਦੀ ਜੁੱਤੀ ਤੇ ਬੋਸਾ। ਆ ਚਾਇਨਾ ਚੌਕ ਚ ਖੜ ਕੇ ਤੂੰ ਸਾਡੇ ਨਾਲ ਇਸ ਗੱਲ ਦੇ ਇਤਜਾਜ ਕਰ ਜੋ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬੀ ਬਕਰ ਦੇ ਕਾਤਲ ਤੇ ਲਾਨਤ। ਕਿਉਂਕਿ ਤੇਰੇ ਤਾਕਤ ਨਹੀਂ ਜੋ ਤੂੰ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬੀ ਬਕਰ ਦੇ ਕਾਤਲ ਤੇ ਲਾਨਤ ਕਰੇ। ਤੁਹਾਡੀ ਖਾਮੋਸ਼ੀ ਇਸ ਬਾਤ ਦੀ ਦਲੀਲ ਹੈ ਜੋ ਮਜ਼ਮੂਨ ਤੁਸੀਂ ਹੋਰ ਸੁਣਦੇ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਹਿਜੁਲ ਬਿਲਾਗਾ ਤੋਂ ਵਾਕਫ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਨਹਿਜੁਲ ਬਿਲਾਗਾ ਚ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ ਹਨ, ਮੈਂ ਅਲੀ ਦੇ ਦੋ ਬਾਜ਼ੂ ਹਨ, ਇੱਕ ਦਾ ਨਾਮ ਮਾਲਕ ਉਸ਼ਤਰ ਹੈ, ਦੂਸਰੇ ਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬੀ ਬਕਰ ਹੈ। ਹੁਣ ਜਿਸ ਨੂੰ ਅਲੀ ਆਖੇ ਮੇਰਾ ਬਾਜ਼ੂ ਹੈ, ਚਲੋ ਸੁਣਨ ਵਾਲਿਆਂ ਦੀ ਤੱਕ ਉਸ ਤੇ ਨਾ ਪਵੇ ਤਾਂ ਕੋਈ ਉਸਦੀ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਫਰਕ ਨਹੀਂ ਪਾਉਂਦਾ। 95% ਹਜ਼ਰਤ ਸਫੀਨ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਨਹਿਜੁਲ ਬਿਲਾਗਾ ਚ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ, ਅਲੀ ਫਰਮਾਇਦੇ 100 ਵਿੱਚੋਂ 95% ਬੰਦੇ ਮੈਂ ਅਲੀ ਨੇ ਲਾਲਚ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੰਨਦੇ, ਉਹਨਾਂ ਲਾਲਚ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ। ਔਰ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਉਹ ਬੰਦਾ ਕਰਦਾ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਅਲੀ ਘਟਦਾ ਨਜ਼ਰ ਆਵੇ ਤੇ ਉਹ ਬੋਲੇ, ਜਿਹੜਾ ਚੁੱਪ ਕਰਕੇ ਘਰ ਤੁਰ ਵਣੇ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਇਦਾ ਮੇਰਾ ਨਹੀਂ। ਜਦੋਂ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਅਲੀ ਦੀ 4 ਸਾਲਾ ਦੌਰੇ ਹਕੂਮਤ ਮੂਸਾ ਅਸ਼ਰੀ ਬੋਲੇ ਆਈ ਅਲੀ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਬਸਰਾ ਦੇ ਮਿੰਬਰ ਤੇ, ਨੌਜਵਾਨ ਨਸਲ ਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਮੂਸਾ ਅਸ਼ਰੀ ਕਿਆ ਹੈ, ਅਸਾਂ ਤੁਹਾਨੂੰ ਦਿੱਤੀ ਇੱਕੋ ਗੱਲ ਹੈ, ਮਰਹਬ ਨੂੰ ਲੰਮਿਆਂ ਪਾ ਸਾਡੀ ਫਰਮਾਇਸ਼ ਤੇ ਅਲੀ ਅਲੀ ਉਹ ਪਵੇਂਦੇ ਨੇ। ਕਿਆ ਪਤਾ ਕੌਮ ਸ਼ੀਆ ਕੋ ਅਲੀ ਦਾ ਕੌਣ ਮੁਖਾਲਫ ਹੈ, ਮਤਾ ਸਮਝੋ ਹਾਰਸ ਮਰਹਬ ਅੰਤਰ ਅਲੀ ਦੇ ਮੁਖਾਲਫ ਨੇ, ਤ੍ਰੈਵੇ ਅਲੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ, ਨਾ ਮਰਹਬ ਅਲੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ, ਨਾ ਹਾਰਸ ਅਲੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ, ਨਾ ਅੰਤਰ ਅਲੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ, ਨਾ ਅਮਰ ਇਬਨ ਅਬਦ ਵੁਦ ਅਲੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ। ਅਲੀ ਦਾ ਹਰ ਉਹ ਬੰਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ ਜੇ ਖੁਮੇ ਗਦੀਰ ਵਾਲੇ ਖੁਤਬੇ ਦਾ ਇਨਕਾਰ ਕੀਤਾ ਹੈ। ਪਤਾ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਸਨਾਟਾ ਕਿਉਂ ਛਾ ਵੇਂਦੇ, ਉਹ ਅਲੀ ਦਾ ਹਰ ਬੰਦਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ ਜੇ ਖੁਮੇ ਗਦੀਰ ਵਾਲੇ ਖੁਤਬੇ ਦਾ ਇਨਕਾਰ ਕੀਤਾ ਹੈ। ਹੁਣ ਤਲਾਸ਼ ਕਰੋ ਕਾਹੇ ਕੀਤਾ ਹੈ ਚਾਹੇ ਨਹੀਂ ਕੀਤੇ। ਮੂਸਾ ਅਸ਼ਰੀ ਬੋਲਿਆ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਅਲੀ ਦੇ ਖਿਲਾਫ਼, ਕਿਉਂਕਿ 4 ਸਾਲਾ ਹਜ਼ਰਤ ਦੀ ਦੌਰੇ ਹੁਕਮੇ ਲਫ਼ਜ਼ ਅਲੀ ਜ਼ਰਾ ਘੱਟ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦਾ, ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਹਜ਼ਰਤ ਜ਼ਿਆਦਾ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦਾ, ਅਲੀ ਜ਼ਰਾ ਇਕੱਲਾ ਇਕੱਲਾ ਲੱਗਦਾ, ਇਹਨਾਂ ਤੋਂ ਬਹੁਤ ਅੱਛਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਜਿਵੇਂ ਛੋਟੇ ਭਰਾ ਦੀ ਕਹਾਣੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੋਈ, ਤੁਸੀਂ ਵੀ ਇਸ ਗੱਲਾਂ ਤੋਂ ਮੁਤਮਿਨ ਰਹਿੰਦੇ, ਜਿਹੜਾ ਜ਼ਾਕਰ ਆਦਨ ਅਲੀ ਅਈਆਂ ਦਾ ਪਿਆ ਹਾਈ ਉਸਤਾਦ ਉਰੀ ਫਰਮਾਇੰਦੇ ਆ, ਉਸਤਾਦ ਫਰਮਾਇੰਦਾ ਹੈ ਅਲੀ ਆਦ ਹੈ, ਇਹ ਮਿਆਰ ਹੈ, ਇਹ ਮਿਆਰ ਹੈ, ਉਸਤਾਦ ਉਰੀ ਫਰਮਾਇੰਦੇ ਆ ਅਲੀ ਅਈਆਂ ਦਾ ਪਿਆ। ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਬਾਤ ਅਗਲੀ ਸਮਝੋ। ਮੂਸਾ 4 ਸਾਲਾ ਦੌਰੇ ਹਕੂਮਤ ਹਜ਼ਰਤ ਦੀ ਨਾਕਾਮ ਹੈ, ਮੌਲਾ ਦੀ 4 ਸਾਲਾ ਹਕੂਮਤ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਅਲੀ ਹਕੂਮਤ ਵਿੱਚ ਵੀ ਕੋਈ ਇਖਤਲਾਫ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਚੁੱਪ ਕਰਕੇ ਲੋਕਾਂ ਕਿਸੇ ਹੰਗਾਮਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਕੋਈ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦੀ ਬਾਤ ਨਹੀਂ ਹੋਈ, ਚੁੱਪ ਕਰਕੇ ਗੁਜ਼ਰੀਏ, ਤੀਸਰੀ ਵੀ ਗੁਜ਼ਰੀਏ, ਅਲੀ ਦੇ 4 ਸਾਲਾ ਹਕੂਮਤ ਵਿੱਚ ਕਿਉਂ ਨਹੀਂ ਅਮਨ ਹੋਇਆ? ਇਹਦੀ ਸਿਰਫ ਵਾਜ਼ਿਆ ਬਾਤ ਹੈ, ਉਹਨਾਂ ਪਹਿਲੀਆਂ ਹਕੂਮਤਾਂ ਦਾ ਹਜ਼ਬ ਇਖਤਲਾਫ ਦਾ ਨਾ ਹਾ, ਉਹ ਕੌਣ ਆਈ? ਅਲੀ। ਗੱਲ ਬਈ ਕਰ ਗਿਆ,
پہلیاں حکومتاں دی کامیابی دا راز آئی انہاں دا حزب اختلاف دا نا ہا، اور علی دی حکومت اس وجہ تو کامیاب نہیں ہوئی جو علی دا واہ پہ گیا ہی دنیا داراں نال، کیونکہ علی دنیا دار نائی جنن دنیا دا لالچ آئی حضرت دی حکومت نو قبول نہ کردے، تاں تو حضرت نہج البلاغہ چ ارشاد فرمایا جا دنیا علی تن طلاق دیندا ہے، اور جدا حضرت دی حکومت آئیے پہلا پہلا حضرت خط لکھی آئے موسیٰ عشری، موسیٰ میں تن علی دعوت دینا میں حق دیا، بزرگ بول دے رہے باقی ان کو نہیں دا تا بول لے سب دا، اپریل بھی انشاءاللہ ہونا ہے نا باقی اتھا ہی میں بلا لے سا، آج تو بزرگاں دے حصے دی مجلس تے جدا علی دا خط بصرہ پہنچیا ہے اس دے جمعے دا خطبہ پہ پڑھدا ہی موسیٰ عشری، بندے بڑے سمجھدار نال میری گفتگو ہے جدا ادا گل پہنچی ہے اس وقت جمعے دے خطبے وچ آکھیا ہے دین جڑا فتنہ ہے اس فتنے دا نام علی ابن ابی طالب ہے، جدا موسیٰ کہنا دین دا فتنہ علی ابن ابی طالب ہے اس ویلے اس مسجد وچ محمد بن ابی بکر بھی موجود آئی، محمد بن ابی بکر اٹھیا ہے ہن منبر تے ون کس تے گربان چھت پا کہدا موسیٰ بکواس بند کر الزام علی تے نہیں اے الزام تو محمد دے پیا لینا ہے، کہ پیا دے موسیٰ بکواس بند کر اے تو علی نہیں آکھیا تو رسول اللہ نہ آکھیا ہے پیغمبر جو آدھا پیا ہے جو میرا فیصلہ ہے وہ علی دا فیصلہ ہے، ممبر تے کمن لگ پیا کون موسیٰ عشری، اس نے کہا اے محمد بن ابی بکر تیرے چ اتنی طاقت، اس نے کہا تو حق تی انگلی اٹھائی ہے، اور ایک گورنر آہی مصر چ مولا علی دی طرف کون محمد بن ابی بکر، اے جتنے سید بیٹھے ذرا سر چویا اگلے انویدا چھڑیا ہے میں تو تعارف کراوا محمد بن ابی بکر دا، چلو باقی کوئی منے نہ منے تو سیدان دا حق بنتا جب اس کی گل آوے خوش ہوئے کرو، گل ذرا سن لیا ہے اس محمد بن ابی بکر دا ایک پوتر ہے جس کا نام ہے قاسم بن محمد بن ابی بکر بن قحافہ، یعنی محمد دا پوتر ہویا قاسم، قاسم دی ہیک بیٹی ہے ہیک دھی ہے جس کا نام ہے فروہ، محمد باقر دی زوجہ ہے جعفر و صادق دی ماں ہے بات ظرف دی ہے، کیوں مولا فرمے دے پہ بس نزدیک لے دے پہ اپنے حصے دی پڑھائی، بارہ ہج دی کم 36 ہجری جدا بظاہر کوفہ دی سلطنت سنبھالی ہے میرے مولا علی، بارہ دی کم آئیں 36 ہجری چ ہر بندی علی مبارک دیتی ہے سوائے عزیفہ ابن یمان دے، اساسا بھی یاد دن اس دے متعلق بھی روایت ہے لیکن جو میں پڑھیے میں عزیفہ دے حوالے نال پڑھیے، جو عزیفہ علی مبارک نہیں دیتی، کون ہے عزیفہ یمانی، مسجد نبی وچ بیٹھے ہاں پیغمبر فرمایا ہی جدا عزیفہ اٹھیا ہی نا رسول کو مسئلہ پوچھ کے تو مسجد چو باہر گیا ہی، اس ویلے لوگ سارے بیٹھے ہیں تو رسول فرمایا تہاڈے چو کیڑا ہے جس جنت دی مخلوق ویکھنی، انہاں کے مولا ہے فرمایا ہے کون، فرمایا جڑا ہن اٹھ کے باہر نہیں گیا آ عزیفہ اے تہاڈے چ نے یہ جنت دی مخلوق، خاموشی دے مطلب نہیں میں غلط پہ پڑھتا تو سن دے زندگی چ پڑی بری پہ، اے مطلب ہے اے عزیفہ تہاڈے چوں نہیں اے جنتی،
چند بندے بیٹھے رہے ابو ذر مقداد باقی سارے بھج پے او گلی دا موڑ پے ولیندا یوزیفہ یوزیفہ دے دامن چات پا کے تے یوزیفہ تو اللہ دے بڑا قریب ہے دعا کر ساڈے رزق وچ اضافہ ہوے اللہ تیریاں سندا بڑیاں ہے یوزیفہ دے توہن کیویں پتہ لگا جو اللہ میریاں سندا ہے او سا کہ پیغمبر پیا فرمایندا اے تو جنتی ہے لہذا تو پیغمبر آکھے جنتی ہے ساڈے حق دی دعا کر ساڈے رزق وچ اضافہ ہوے یوزیفہ دا کمال ہو گیا ہے لعنت ہے تہاڈی زندگی تے جس محمد ایک جملے میں جنتی بنایا ہے اس محمد نو کلا چھوڑا ہے آواز کھولی تھوڑی سا کھول سو اس عزیفہ علی مبارک نہیں دیتی اس نے دروازے تے آیا ہے اصحابی علی ہے جس دا نام ہے جی اپنی انگلی حضرت دندا دے تلے دبا کے نہ تلی خاموش کھڑا 15 منٹ 15 منٹ بعد حضرت سر چا کے فرما دین محمد بن ابی بکر والے پاس اشارہ کر کے فرما دین محمد الیہ اور مجتہد گا میری تقریر رکھنی ہے مت کل زاکراں گا رکھو جڑے قصیدے لکھ دین حضرت فرمایا او رہا کردار علی ویکھی جو علی دا کردار کے حضرت فرمایا او رہا محمد بن ابی بکر آ گیا مفتی جعفر حسین نیچر بلاگ اچ بھی لکھیا ہے علامہ ذیشان بھی لکھیا ہے ہی تو علی ہاتھ نہ پیا محمد بن ابی بکر جتنا میری قوم دا جوان بیٹھا ہے علی نپ کے نا اصحابہ تو دور چلا گیا جڑا سوار میری مجلس اچ بیٹھے ہو آج بھی سفین چٹیل میدان ہے گئے ہو کچھ بچ گئے ہو نا چلو مولا تو لے بنجے ہو جا وے کیا ہو جتے حضرت عباس تا بابا لڑے آئے وہ چٹیل میدان حضرت ہاتھ نپ کے نا تو بڑا دور چلے گئے اتنا دور ونجن دے باوجود علی اپنا منہ محمد بن ابی بکر دے کان اتے رکھے محمد بن ابی بکر دے کان اتے منہ رکھ کے تے علی بڑے دھیمے جلے جنال پہ فرمیندے محمد او جڑی اٹھ تو لاندی پئی اے تیری بھائنے میں محافظ شریعت ہاں مالک صاحب بنا دی قسمت ہی کوئی عجیب واہ یا علی تیرا کردار فرمیندے پین جڑی او پی لان دیئے تیری بہن اے جملے حضرت دے سمجھنے میں جوش دین ہوئے میں دو ذریعہ دے درمیان کھلا 7 منٹ لگ دیں توانا میں اتا ٹھائن کر چھڑنا او دا میں دھیل نہیں لگ دی لیکن میرا مزاج کچھ ایسا بنے جو علمی گفتگو ہوئے حضرت پہ فرمیندے او جڑی اٹھ تو پی لان دیئے تیری بہن میں محافظ شریعت اور علی نہیں چاہتا تیری بہن دے دروازے تے میں کوئی غیر بھیجا یعنی میں علی نہ چاہتا بہن تیری ہوئے تو میں کسے غیر نو بھیجا اگلی گل بات حضرت دی سمجھنی ہے اور علی یہ بھی نہ چاہتا میں اصحابہ دی بری مجلس سے تین آنکھاں تیری بہن ہے اور میں علی یہ بھی نہ چاہندا جے تیرا دل دکھے ونج توں بہن نو سمجھا اے جملہ جس واسطے میں ذاکراں وچ نہ باندا اے جڑا ہن میں آکھنا ہے انہوں نے میرے چس جملے دی وجہ تو فرق ہے حضرت پہ فرمیندے نے ونج بہن نو سمجھا محمد بن میں آرام نال اس تو پڑھدا پیا سمجھ آ ونجے محمد بن ابی بکر ٹر پیا ہے علی فرمیندا رک جا او رک گیا ہے علی پہ فرمیندے ونج ماں حسین دی رضی ونج بہن نو سمجھا او ٹر پیا ہے حضرت فرمیندے رک جا او رک گیا ہے تے جدا رکیا ہے علی فرمائے تیرے محمد میں تین 3 دفعہ دسیا ہے تیری بہن اس دے باوجود تو ٹر پیا ہے علی تے سوال کوئی نو کیتا ہاتھ بن کے دا میں تیری اطاعت دا پابند ہاں مولا جڑا معصوم نال بحث کرے میں تیری اطاعت دا پابند تیری اطاعت اللہ تے رسول دی اطاعت ہے
ہون بندیاں سوچیا ہے جمل چ محمد بن ابی بکر دے بارے ایک پاسے بہن دوجے پاسے منہ بولا پیو ہوئے جملے آئے بزنی جنہیں تو تھوڑی طاقت نہیں پوندی آ گیا بہن دے خیمے دے بوئے تے این کر کے صاحب تاریخ لکھیا ہے این کر کے خیمے دا پردہ ہٹایا ہے نا تو اندرو بی بی آدھی کون آیا ہے دھیمے جلے جنال آدھا ہے تیرا ناپسندیدہ برا محمد تیرا ناپسندیدہ برا محمد بی بی آدھی میرا برا نہیں قرآن تو بعد شیعہ دے نزدیک قرآن حضرت پہ فرمائے دین ہکے گل دا جواب دے حنفیہ دا بابا فرماؤ علی فرمائے دین اے سامنے کے پیا ویدن او سا کہ بابا پہاڑ علی فرمائے دے اے پہاڑ اپنی جگہ تو ہٹ بنے علی دے پتر دے قدم نہیں ہٹنے چاہیے میرا پتر اے پہاڑ جگہ چھڑ دے وے تو ہیں علی دا پتر تیرے قدم نہ ہٹن حنفیہ دا بابا نہیں ہٹ دے لڑیا محمد حنفیہ تے جدہ واپس آیا نا علی ان گھوڑے دی واگ ناپ کے لہایا تے پہشانی دا بوسا لے کے فرمے دن محمد اگا توں لڑیا ہے ہن میں لڑنا ہے میں ڈٹھی ہے تیری جنگ توں ویکھڑی ہے میری تے وت من فرق دسنی تیری اور میری جنگ اچ فرق کیا ہے علی گھوڑے تے چڑھے حنفیہ ٹبے تے بیٹھے جدہ مولا جنگ کر کے واپس آئے نا تے محمد حنفیہ اگو دے بابے دے استقبال واسطے ٹرے تے علی لتھے تے مسکرا کے فرمائے دین دس محمد تیری میری جنگ وچ کے فرق ہے مسکرا کے دا بابا کوئی فرق نہیں اوہ تلوار تہاڈے کول آئی اوہ تلوار میرے کول آئی اوہ گھوڑا تہاڈے کول آئی اوہ گھوڑا میرے کول آئی میں تے فرق نظر نہیں آیا علی فرمائے دین بڑا فرق ہے ادا بابا کیڑا فرق ہے علی فرمائے دین بس ایا فرق ہے جویں توں لڑیا ہے نا ان علی دے پتر لڑدے نہیں جویں میں لڑیا ان عمران دے پتر لڑدے نہیں غور کر لیں غور کر لیں توں لڑیا علی دے پترا وانگوں میں لڑیا ابو طالب دے پترا وانگوں تاریخ دی ایک بندہ ٹبے تے منظر پہ ویدا اے اوسا کیا بڑا موقع لب گیا ہے پیو پتراں دے درمیان جدائی پاؤن دا حسین بخت جاڑا صاحب دی تحریر قبلہ تو سہی تائید کر دیا انہاں دے اللہ ہی ہے وہ آتا کہ دا علی ہٹا نا پترا کولو میں کہ گل کر لاں ادو علی ہٹے وہ بندہ حنفیہ دے کول آ کے اس کہ اے محمد حنفیہ علی تیرے نال محبت کوئی ہو سکے کیوں ہو سکے محبت تو کردا حسن حسین نال تین یارویں ویری لڑیندا پیا انہوں نے ایک ویری بھی نہیں اس گلے علی چاند ہے تو مری میں تیرے نہ محبت تیری محبت حسن حسین نال سرکار محمد حنفیہ دین تم نے دس انسانی بدن مکمل کیویں ہوندا ہے کیویں ہوندا سکے کیویں سرکار فرمایا اے اکھی نہ ہون کام چل ویندا ہے ہو سکے نہیں محمد اکھی تو ہونا ضروری ہے سرکار فرمایا اکھی ضروری ہو سکے سرکار فرمایا اکھی ہون تے پیر نہ ہون ہو سکے وہ دے نال ضروری محمد حنفیہ کہ اچھا جے پیر بھی ہون اکھی بھی ہون تے ہاتھ نہ ہون ہو سکے ہاتھ نہ دوں نال ضروری محمد حنفیہ فرمائے دین تین جو کوئی مارے تیر تیر آوے تیری اکھ والے پاسے تو کر سکے ہو سکے اکم ہاتھ دے لے سرکار فرمائے دے مطلب تین ہاتھ پیارا کوئی نہیں کیا بات ہے تہاڈی بھی توجہ گھٹ کرنی پر توں اگا دے سے آکھ دے ہاتھ تے دا مطلب ہے تین ہاتھ پیارا کوئی نہیں ہو سکے نہیں حنفیہ کمال پہ کردا ہے ہاتھ دا کم ہے آنکھ دا دفاع کرنا سرکار فرمدن وقت مسئلہ تا حل ہو گیا حسن حسین علی دیاں اکھی نہیں میں علی دے ہاتھ آؤں ہائے ہائے
وہ تو علی دیا اکھیں، میں علی دے آتھا ہوں، جدہ حضرت پتر نال جملہ کیا ہے نا، ادا لوگاں ڈاچی دا طواف شروع کیتا ہے، کہ گل شیعہ نہ بندہ کرے، لوگاں ڈاچی دا طواف شروع کیتا ہے، چلو جڑا بندہ کتاب پڑھتا ہے ڈاچی دے لیدنے کھانے بندیاں شروع کر دیتے ہیں، تاریخ والا بول پیا تو باقی علماء نہ رابطہ کر لے آئے، ہاں تبرک دے طور تے بندے وہ جھولیاں چ پاؤن لگ پے، حضرت ڈٹھا ہے، مولا فرمے دن مالک اشتر موسیٰ دی قوم والا کام ہو گئی، جوانا تسا جن ہاں کی تھی تسی سمجھ گئے ہو، دوجے میں تھوڑا سا سمجھا لوا، موسیٰ دی قوم پتہ ہے نا بچے دی پوجا کرن لگ پی ہے، بچھڑے دی او کام حضرت فرمایا شروع ہو گئی، محمد دی امت اے چیزاں جڑے دین دے رکن ہیں، اسا سمجھو ہے بہار ویلے تلواراں چل دیں رہا نہ تو اس دنا فضائل ہے، حضرت فرمایا ہے اس تو پہلے کہ لوگ ڈاچی دی پوجا کرن، ہون پہ فرمائے دن اٹھے بابے دی شریعت بچاؤن واسطے کون حسن، ہون اتھا حضرت جملہ نہیں استعمال کیتا با میرا پتر اٹھ، حضرت حسن تے جملہ اپنے بیٹے دا استعمال نہیں کیتا با میرا پتر اٹھ، فرمایا اٹھ بابے دی شریعت بڑھا، بابا کون آئی محمد، شریعت رسول دی آئی علی خود جو پیادا میں محافظ شریعت، فرمایا حسن اٹھ بابے دی شریعت بچا، تاریخ دیئے حسن اس ڈاچی دے پیر کپ چھٹے، ڈاچی دے پیر کپنے یار بندے بھجنے شروع ہوئے، بندے بھجن جمل علی جنگ علی دے ہاتھ چا گئی، علی فاتح ہو گیا، جملہ ہون سمنا ہے، اعلان ہو گیا علی فاتح ہو گیا ہے، لفظ فاتح آیا ہے، پہلے مسکراندہ مسکراندے علی دے چہرے تے موت دی زردی آئی ہے، اچانک علی دا مزاج بدلیا ہے، فرمایا اگر جنگ ختم ہو گئی ہے او میرے صحابہ میں علی پیادہ کنڈ کرو کوئی بندہ بھی بی بی والے پاسے نہ ویکھے، حضرت پہ فرمائے دن جنگ ہوا ہی جڑی مک گئی ہے، خبردار کوئی بندہ بی بی والے پاسے ویکھے، اصحابہ کان چکیتی ہے، تے اگلا جملہ سمنا ہے، ہن علی پہ فرمائے دن اے محمد پوتر حسن حسین ونجو سوار کراؤ، ونجو بی بی سوار کراؤ، علی پہ فرمائے دن مالک اشتر میرے اٹھاں وچ ایک اٹھ لایا، فرمایا میرے اٹھاں چوک اٹھ لے، ایک پاس حسن نپیے مہار، دوجے پاس حسین نپیے، میار ہی ہے جڑا میں پڑھ چھوڑیا، این کر کے حسن پہ فرمائے دن بی بی چاڑیا معصوم استقبال پہ کر دینی، یہ تو بی بی اٹھتے چڑھن لگی ہے، وہ تو علی پہ فرمائے دے اے سلیمان ابن سرد خزاہی، قوم دا معیار بڑا تھوڑا، میں تھوڑا نہیں پورے پاکستان دا، میں جے ہن ہٹ کے وچ پنج چھ جائیں تے پڑھنا چاہیے گھنٹے میں پانچ چھ بارے بھگتا ہونا، ہر پاس ہی کوئی انہاں نوں نترین تو کا کوئی یاد نہیں، توان کمبر اوراں تو کا یاد کوئی، علی پہ فرمایا اے سلیمان ابن سرد خزاہی، سلیمان ابن سرد خزاہی او اصحابی ہے، میں تہاڈی دین وچ پا لواں، مختار سقفین تے جاندے ہون، کیوں جاندے ہو بھلا، وہ سال محمد دا بدلہ لیا ہے، یہ پہچان ہے نا مختار دی، ڈر گئے ہو تسا، مختار نو بدلہ لین واسطے جس تیار کیتا ہے وہ سلمان ہے، ہن میں گل کراں تے بعد گل مگر لگ ونی ہے، میں مختار سقفی دے خلاف ہویا کھڑا، تہن اس بندے دا کوئی نہیں پتہ ہوندا جڑا پچھو سارا کام کرے، تہن اگلے دا پتہ ہوندا جڑا لڑدا پیا ہوئے، اس سائیں میں پنجابی چاکھاں میرا اس پہلے کہ مزاج بدل ونجا، مختار جدہ راتی چھوٹ کے آیا ہے نا، آدھ رات لے سلمان ابن سرد خزائی بڑھڑا بندہ آئی، اصحابی رسول آئی، اصحابی علی آئی، اصحابی حسن آئی، اصحابی حسین آئی، اصحابی زین العابدین آئی، 1300 قبیلے دا سردار آئی، راتی گیا ہے مختار سقفی دے گھر، پوچھ لیا ہے علماء کولو بھی تے زاکرین کولو بھی،
تے بوہا ونج کھڑکایا ادھر مختار اٹھیا تے مختار نو آدھا سون والا وقت نہیں اٹھ بدلا لے وہ تھوڑے سامنے تو مختار دا کردار چڑھ گیا نا دوجے تو یاد کوئی نہیں اٹھ تا لڑ مختار آدھا اندر تا اندر دونوں بہ گئے آدھا ہوں دا سلمان کیوں آیا اس آخیا اٹھ اس خون دا بدلا لے مختار آدھا میں بدلا کیویں لواں یہ گلا ہے ہی جی میں پہ کردا ہے میں کیویں بدلا لواں ہر بندہ عبید اللہ ابن زیاد دے ہاتھ بیعت کیتی پہ حکومت ہاتھ چ کوئی نہیں بدلے تاں ہوندے جو کوئی نال چار بندے ہون اے جملہ سمجھیا ہے تے ساری زندگی پلے بن لویا ہے اس ویلے بڈھڑا ہن کمبر تے ہاتھ رکھ کے آدھا ہے مختار گھبرا نہیں طاقت تیری دولت میری اے جملہ بھائی سمجھ لے طاقت تیری دولت میری اس کیا مختار مختار پیادا ہے سلمان یہ طاقت تے دولت دا کے مطلب ہے جملہ بڑا گہرائی دا اس کیا کمال ہو گیا ہے جیڑے بندے لالچ پیچھے محمد دے پتر نہ لڑ سکدے نے بنو امیہ نال نہ لڑ سن جیڑے لالچ پیچھے رسول دے پتر نہ لڑ سکدے نے اے میں خزانیاں دا بوا کھولنا ہے نا میری جتنی جائیداد ہے نا میری جان تک وہ حاضر ہے جملہ سمجھا او حاضر ہے جناب مختار آ دین موقع دے یہ تو میں پتہ ہونا اندر کئی بندے ولٹین دے پہنے گھٹائیں دے پہ گھٹائیں دے نے پہ تاریخ ہے کچھ دھیاڑے موقع دے او سکے مختار تو موقع ڈھوٹ دا رہو میں لڑوں ہوں اے وقت گھرو اٹھیا اس قبیلے دے بندے نال لائے شام دے اور بسرا دے درمیان اے عبید اللہ ابن زیاد نال حسین دا خون دا بدلہ لینیا لینیا سلمان خزائی شہید ہویا وقت جناب مختار اٹھے با میں بدلہ لینا مختار نال بندہ ٹرن واسطے تیار کوئی نہ اے گل بالکل چیت لو کیمرے چ آ گئی ہے ہوں مختار کلا ودا ہے کوفہ بندہ نال ٹردا کوئی نہیں انو مشورہ دیتا گیا اگر ایک بندہ تیرے نال ٹر پوے نا تو کوفے دی سلطنت بدل سکدا اس دا نام ہی ابراہیم بن مالک اشتر یہ ہے تاریخ ہے تو انت سوچ مڑو وچوں کانی گھڑ کے وہ گلاں دینے ہیں جڑی ضروری ضروری ہون مختار پانچ ویری آیا ابراہیم دے دروازے تے ابراہیم اٹھ جرنیل بن تو لڑیے ہو سکیا نہیں ہو سکیا کیوں نہیں لڑدا ابراہیم آکھیا میں تاں لڑنا ہے جو میرا امام زین العابدین میں نے آکھے تا میرا امام میں نے آکھے میں لڑدا نہ تو مختار توں جان تو کوفہ جانے اتھوں مختار وت بھیجیا منحال نو ونج مدینے امام نو آکھ نوکر پیادا ہے ابراہیم گل نہیں مندا جب تک تو حسین دی پگ دا وارث اجازت نہ دے امام خط لکھیا خط اور اس خط دے تلے بابے حسین دی مندری دی مہر لائی وہ جدا مہر ڈٹھی آئی نا ابراہیم بن مالک اشتر اس ویلے مختار دے کول آ کے مختار زندگی تھوڑی ہے دس کتنے مراونے نہیں مرا لے اور وقت ابراہیم جڑا پہلا کام کیتا ہی وہ عبید اللہ ابن زیاد نو بسرے ونج مارے آئے میں اس اتنی بحث نہیں کرنا چاہتا ختم ہو گئی میری پڑھائی بت کدی موقع ملیا تو میں تمہیں پورا ہی کہانی سنی سا بھائی کیویں واقعات ہوئے تو کیویں یہ کام چلے ہے کیونکہ جو اسی پڑھتے ہاں ممبران تا وہ ہور میں ہوندا ہے جو تاریخ بیان کر دیئے وہ ہور میں ہوندا ہے اتنے امام زین العابدین دے سامنے دو چیزاں ایک پاسے امامت آئی ایک پاسے وقتی حالات آئیں بس ساڈے شیعہ نال کے ہو سی تفسیر برہان نال لکھدا ہے علی اتنی طاقت جو رکھدا ہی تا کیوں نہیں اپنی حکومت چلی ہر حکومت نو ختم کیتا امام حسین کیوں نہیں کیتا حسن مولا کیوں نہیں کیتا زین العابدین یعنی حتی وصل یارویں امام تک ہو گیا تفسیر برہان والا وہ آدھا ہر امام جو فرد آئی تو کیوں نہیں اٹھ کے لڑے وہ آدھا دی وجہ آئی ہر امام نو پتا آئی علی اس وجہ تو نہیں لڑیا میری حکومت بعد حکومت بدل بنی ہے دوسرے لوگ ہو سن سارے شیعہ تکلیف دے سن میری وجہ تو میرے شیعہ تے تکلیف نہ ہوئے انہیں حسن اپنی حکومت نے سوچیا میرے بعد اگر میرا ورا حسین ہو سی شیعہ ہو سن
فرمایا اے مادین ڈر کوئی نہیں جو کیونکہ اس دے بعد نہ کئی حکومت آنی ہے اس نو اے خوف کوئی نہیں تو میرے بعد کسا حکومت تبدیل کرنی ہے ختم ہو گیا ہے سلیمان ابن سرد خزاہی دا میل اگے لگ ونج کوئی غیر محرم آوے تاکہ علی پیادہ رستہ چھوڑ دے کس واسطے بی بی واسطے دا سجے دا کھبے بری تمیم دیا چالی عورتاں لئیاں علی فرمے دن گھوڑیاں تے چڑھ ونجو ونجو اینو مدینے پہنچایا بنی تمیم دیا جدا قافلہ پہنچیا نا مدینے تے لوگاں استقبال کیتا ہے اما کیویں نہیں پھیے پہلا جملہ ہاں میرے نال علی دھوکہ کیتا ہے انہاں کہ علی کیڑا دھوکہ کیتا ہے ہو سکے علی بصرے تو لے کے مدینے تک میرے نال 40 غیر محرم مرد بھیجن علی دا اے حق نہ بندا جو میرے نال غیر مرد بھیجیا اس ویلے سیال کوٹ والےو مالک کے اشتر دی زوجہ انے سر تو اماما لا کے دی اما علی تے الزام نہ لا علی مرد نہیں بھیجے علی 40 عورتاں بھیجیا اور علی یہ جان دے آئیں اے گل باہ دے چونی ہے کائیں بھیجی ہے مولا علی میرا مولا برداشت نہ ہن کر دے جو کوئی مستور ٹرے تو غیر مارے مگوں آوے اللہ جانے وہ ویلا کیویں آ جدا دھی علی دی لاندی رہی ہے تے اس ویلے 4000 بنماش ہستا رہیا ہے علی مولا دو علی دی سیرت پڑھو نا میرے مرشد علی دی اے میرا ملک صاحب ایک سیرت علی دا جملہ یاد آ گیا ہے جدا عمر ابن عبد ود مویا ہی نا عمر عبد ود جدا قتل ہویا ہے اس دی سکی بہن اس دی لاش تے آئی ہے برا دی لاش ویک ویک کے نا تو برا دی لاش دے پاسے عمر ابن عبد ود دی بہن ویک کے دیئے تیرے قاتل نو میرا سلام پوچھنا لے پوچھیا کیوں سلام کرنا ہے ہو سکے دا قاتل کوئی شریف آئی نہ ایدی ابال ہائس اشارے سمجھو نہ پتہ نہیں کدے آواز تھوڑی سی کھول سو نہ اس دی ابال ہائس نہ اس دی تلوار لٹیس اے او علی ہے جڑا کافراں دی تلواراں نہیں پہ لٹدا ایدی اولاد نال کی ہویا ہے کسے دی چادر کوئی نہیں کسے دے دور کوئی نہیں حسین مظلوم دے آخری سجدے دی قسم ہے علامہ زیشان ادرادہ جدا بجدے گھوڑے تو رخسار دے باہر لتھا ہے نا حسین 15 منٹ تک فوجی اشکیا چل چل مچی گئے مر گیا حسین پتہ کرو جیتا ہے یا مر گیا ہے ایک بغیرت آدھا میں حسین دی کمزوری دا پتہ ہے انہیں پتہ لگ بیندہ جیتا ہے یا مر گیا ہوں آکا کہ کروں آکا باواز بلندہ کو زینب نو لوٹ لو سیالکوٹ والا جتنا میری قوم دا جوان بیٹھا ہے لفظ زینب آیا ہے زخمی پیشانی چا کے دا شمر رک جا اجا میں جیندا ہاں تیری جرحت کیویں ہوئی ہے جی تیری زبان تے میری بہن دے برکے دا نہ آیا ہے اکبر تو ود پیارا کوئی جناب عالیہ نہیں صاحب مقتل ابھی مخنف والا لکھدا ہے اکبر دی لاش ویکھ کے علی دی دین موت یاد نہیں آئی عباس دے باسو قلم ہوئے موت یاد نہیں آئی اصغر کترے نوکے والا تیر لگے موت یاد نہیں آئی قاسم دی لاش تے گھوڑے بھجدے رہن موت یاد نہیں آئے صاحب مقتل والا لکھدا ہے اس ویلے علی دی دین موت یاد آئی ہے جدا شمر چادر وچ ہاتھ پایا ہے نا اس ویلے آدی پئی ہے شمر یا من قتل چکار یا میرا برکہ نہ لہا آل محمد دی زندگی دی اوکھی رات دنا ہی شام غریبہ میں آکے ہے ماں حسین دی راضی ہوئے آل محمد دی زندگی دی اوکھی رات دنا ہی شام غریبہ جیٹا فضہ قدمہ تے ہاتھا لائے اسنا جو مسلم دے دو پتر کوئی نو جیٹا فضہ کہنا مسلم دے دو پتر کوئی نو تلیاں ٹے کیوٹی کے سانی زہرہ ہنج بھائن دا ہاتھ ناپ کہہ دیا آپ مسلم دے پتر کوئلوں علماء دن جدہ تریجہ ٹیپا ولایا سنا شام غریبان زینب دے پیرا نال دو لاشاں ٹکرائیاں اتھائی بزرگو جوانو ڈو میں بہنا بہ گئیاں ڈٹھا تے دو بچیاں دیاں لاشاں زینب آدھی قتل دا سبب دیکھو تلوار اے یا بھائے صاحب مقتل آلا لکھ دائے نہ تلوار آئی نہ بھائے دوں آدھے سینیاں تے گھوڑیاں دے پیر لگی ہویاں پت میری سائن ہے مقتل دموں کر کے دی حسین تو چٹے دین لاشا چاہیان میں آدھ رات لے چیدی پہی حسین تیرے میرے لاشا چونہ فرق اتنا ہی جدہ تو چاہیان تیرے سارت امامہ ہاں
جدہ میں پیچھے نہیں ہوں میرے سر تے چادر کوئی نہیں اتھا ہی قبرہ بنائی ہاں دوہاں کو دفن کر بیٹھی ہیں دوہیں بھینی تے واپس آئی ہیں نا اگو رباب ہاتھ بن کے دیئے میری دھی کوئی نہیں جدہ کہنے میری دھی سکینہ کوئی نہیں دھی علی دیا دیئے میں نے پچھلے قتل بھول گئے پہلی منزل شام غریبہ بھائن اسگر دی کوئی نہیں اجے ڈومے بھائنہ بیٹھیاں نہ ہیل کل سون دا ہاتھ نب کیا دیا آ ہی میری بھرا دی دھی گولوں سیال کوٹا لے ہو جدہ پدھرہ قدمت گئی ہے نا آلیا اگوے گھوڑا سوار پہ آندائی بی بی کنڈ کر کہہ دیئے شائخ کوئی بچہ ڈٹھے ہی گھوڑے دی زین تے رو کہہ دیا بی بی بچہ نہ ہی بچی آئی میری سینہ دیئے تین کی میں پتہ لگا ڈٹھی ہے ہی آدھا بی بی ڈٹھی نہیں میں پتہ ہے جو بچی ہے بی بی تے کو وقت کی میں پتہ لگا ہے بچی ہے آدھا بی بی جڑے ویلے میرا گھوڑا مقتل کو لو گزرے آئے نا ایک لاش کو ہاں نہ لا کے آدھی پی آئی جڑے عید الڈی میں پائے نہ نہیں ماما دھیاں راضی ہوئے ماما دھیاں راضی ہوئے ایک لاش کو ہاں نہ لا کے آدھی پی آئی جڑے عید الڈی میں دور پائے نہ نہیں او شمر لحال ہے ہون سمجھے جو میرے بھرا دی تھی ہے واپس لے آئیے یہ دب سمجھ دی پہی آئی بالا کو یہودہ کائنات دب غیرت اٹھے آئے کون جمال آدم تنہائی دا عالم سمجھے دے ہویا نا حسین دے کمر بند میرے ذہن چائی میں رسول دے پتر دی لاش دے گیا اس حسین دے کمر بند دے چھات پایا ہے علامہ کلے بعد ہے غریب دے ہاتھ اٹھیا ہے اس دے ہاتھ دے ہاتھ رکھ کیا دن اللہ کل میری لاش دے زینب آنائے جمال نہ لہا کل میری ادھیا ہونا ہے جمال ادھا ترے دفعہ غریب دہا تھا ہے میں ترے دفعہ اٹھایا ہے عدوت میں اے جملہ سمجھنا ہے میں محمد پتر سمجھے دیو ہیں میں مور نبوت اسوار سمجھے دیو ہیں حسین دا کمر بند نہیں لہایا عدم حسین دی اتنی عزت کی تھی ہے میں مقتل اٹھر پیا اتھو میں تلوار دا ٹکڑا چاہیا ہے ہائے ہائے کیا دل لے تھوڑا اتھو میں تلوار دا ٹکڑا چاہیا ہے ادھا تلوار دا ٹکڑا چاہ کے راہ وچو میں پتھر چاہیا ہے پتھر چاہ کے میں حسین دی لاش دے کول آکے بہ گیا ادھا بہن دیر توڑی میں غریب دا سجا ہاتھ وے دریا جملہ سنے جوانو ادھا حسین دے ہاتھ جو بڑی قیمتی مندری آئی میں سوچیا مطا مندری لہاما تا حسین نو تکلیف ہوئے میں تکلیف تو بچان واسطے مندری نہیں لہائی میں غریب دی انگل ہی لہا لئیے ادھا جدہ میں انگل لہائیے تا سرخ آندھی اٹھیے سرخ آندھی دا اٹھنا یا آسمان تو نور دی امباری لتھی ہے ان امباری بچو چار بیبیاں بہرائیاں ایک بیبی پہلا قدم ادھا کیا دیے بچڑا زہرا پوتر بھج دے گھوڑے تو کتھا لتھائی آدھی اما ختیجہ لتھا تا ہی تھا ہی آئی روایت سنو اما ختیجہ لتھا تا ہی تھا ہی آئی ختیجہ رو کے فرمے دینا اگر اتھا لتھا ہے نظر کیوں نہیں آندا جملہ سننا ہے جن ادب سننا ہے ساخت نہیں پڑتا اتھا لتھا ہے کیوں نہیں نظر آندا زہرہ فرمے دین اما ہو سکتا ہے میرے پیو دی امت ادب دی وجہ تو قرآن ہوتے غلاف دے چھوڑے ہوئے غلاف ہٹے دیا ہیں قرآن کو لو پوچھائیں تیریاں آیتاں کن گئی ہیں زہرہ ارادہ کیتا جو میں غلاف ہٹا ماں یا زہرہ دے ہاتھ ہوتے علی دے ہاتھ آیا ہے فرمے دین بطول تو سا روک ونجو میں ہٹائی نا انہیں جدا علی ہٹائی نا پتھر جیڈا بہا دے رائی علی دا امامہ اس ویل گالے چایا ہے یدا کپیاں رگاں چو رات وہاں دی بھئی آئے انہیں کپیاں رگاں تے موں راکیا دا حسین بابا ملن آئے یدا کہنا حسین بابا ملن آئے ماتمیوں پتھران تلے غریب دی لاش تڑ پیئے آوازن دے بابا جی انجناک آج میری لاش دے آکر بلاو دا غریب زمانے دے امیر پیو دا سلام کیا بات ہے آدھا ہے بابا تو سے امیرو میں غریبہ حسین دی لاشنو علی آن نہ لائے کبھیاں رگا چوم کیا دے حسین رس پی آئے آدھا ہے بابا رسن علی گل کوئی نہیں شکوے اس نالوں دن جدے نال محبت ہوئے گلے اتھائیوں دن جدے بغیر نہ دب دی ہوئے او میرا نبیان دا ناصر بابا آج پگری پوتری کوئی شکوا کریں دا علی فرمے دل کیڑا شکوا آدھا ہے بابا میں نے ہکے گل دا جواب دے جدہ تیر بھی ضرب چلی آئی نہ جب کوئی پند آئی میری اترے بھیڑی قرآن چاہ کے آدھیا رہی نمار زد
ਸਾਡਾ ਦੱਸਾਂ ਫਿਰਾ ਹੈ ਮੇਰੀ ਦੀ ਸਦ ਕਦਮਾਂ ਤੇ ਆਦੀ ਰਹੀਏ ਮੈਡਾ ਅੱਲਾ ਰਾਸੀ ਬਾਬਾ ਏ ਮਜ਼ਲੂਮ ਬਾਬਾ ਏ ਉਹ ਜਵਾਨੋ ਮਾਤਮੀਓ ਦੀਆਂ ਰਸੂਲ ਦੀਆਂ ਰਾਜ਼ੀ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਜੁਮਲੇ ਆ ਕੇ ਨਲੀਰ ਪਸੀਨਾ ਲਾਹ ਪਿਆ ਹੈ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹਾਂ ਨਾ ਲਾ ਕੇ ਦੇ ਅੱਗੇ ਤੂੰ ਸ਼ਿਕਵਾ ਕੀਤਾ ਏ ਹੁਣ ਬਾਬਾ ਗਰੀਬ ਹੀ ਸ਼ਿਕਵਾ ਕਰੇ ਕੱਪੀਆਂ ਰੱਗਾਂ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਏ ਬਾਬਾ ਕਿਹੜਾ ਸ਼ਿਕਵਾ ਅਲੀ ਫਰਮੇ ਦਿਲ ਮੈਨੂੰ ਜਵਾਬ ਦੇ ਹੋਰ ਲੱਥਾ ਤੇ ਲਾਸ਼ ਆਈਏ ਆਦਾ ਹਾ ਬਾਬਾ ਮੈਂ ਹੋਰ ਦੀ ਲਾਸ਼ ਫੈਮੇ ਲੈ ਆਇਆ ਅਲੀ ਫਰਮੇ ਦਿਨ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਆਦਾ ਬਾਬਾ ਮੈਂ ਔਖੇ ਚਾਹੀਏ ਅਲੀ ਫਰਮੇ ਦੇ ਭਾਵੇਂ ਔਖੇ ਚਾਹੀਏ ਖੈਮੇ ਤਾਂ ਲੈ ਆਇਆ ਏ ਹਬੀਬ ਦੀ ਲਾਸ਼ ਹਾ ਬਾਬਾ ਚਾਹੀਏ ਜ਼ੁਬੈਰ ਬੁਰੈਦ ਜੌਨ ਅਬਦੁੱਲਾ ਆਦਾ ਬਾਬਾ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਲਾਂਦੇ ਰੇਲ ਮੈਂ ਲਾਸ਼ਾਂ ਖੈਮੇ ਲੈ ਆਇਆ ਅਲੀ ਫਰਮੇ ਦਾ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਉਹ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਜੋ ਲੈ ਆਇਆ ਮੇਰੇ ਗਾਜ਼ੀ ਬੇਗਾਨੀ ਮਾ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਦਫ਼ਨ ਲਾਸ਼ ਜਾਈ ਆਈ ਆਦਾ ਖੈਮੇ ਨਾ ਲੈ ਵਾਰ ਜਿੱਡਾ ਤੇਰੀ ਦੀ ਆਕਸੀ ਚਾਚਾ ਪਾਣੀ ਲੈ ਆਇਆ ਏ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਮਾ ਉਸ ਆਈਂ ਦੇ ਆਵਾਜ਼ ਲੈ ਬਜ਼ਾ ਸਾਵਤ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਕਿਨ ਗਿਆ ਏ ਆਵਾਜ਼ ਦੇ ਬਾਬਾ ਦਰਿਆ ਦੀ ਮਾਨ ਤੇ ਲਹਿ ਗਿਆ ਏ ਜਿਤਨੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਰਸੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਅਲੀ ਘੋੜਾ ਮੰਗਾਇਆ ਏ ਘੋੜੇ ਤੇ ਚੜਿਆ ਏ ਦਰਿਆ ਵਾਲੇ ਪਾਸੇ ਅਲੀ ਦਾ ਘੋੜਾ ਟੁਰਦਾ ਦਾ ਗਾਜ਼ੀ ਦੀ ਲਾਸ਼ ਉੱਠਦੀ ਦਬਾਦੀ ਪਈ ਏ ਉਹ ਜਵਾਨੋ ਅਲੀ ਘੋੜੇ ਦੀ ਜ਼ੀਨ ਭੁੱਲ ਗਈ ਏ ਅੱਬਾਸ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੌੜਿਆ ਏ ਗਾਜ਼ੀ ਦਾ ਸਰ ਚਾਕ ਝੋਲੀ ਚ ਰੱਖਿਆ ਏ ਉਸ ਵੇਲੇ ਬਹੁ ਰੁਨਾ ਏ ਜਦਾਂ ਆਪਣੀ ਤਸਵੀਰ ਜ਼ਖਮੀ ਡਿੱਠੀ ਏ ਕਈ ਵੇਲੇ ਸਜਿਓ ਚੁੰਮਦਾ ਏ ਕਈ ਵੇਲੇ ਕਬਿਓ ਚੁੰਮਦਾ ਏ ਆਦਾ ਵਦਾ ਗਾਜ਼ੀ ਅੱਖਾਂ ਖੋਲ ਗਰੀਬ ਪਿਓ ਮਿਲਣ ਆਈ ਉਸ ਵੇਲੇ ਗਾਜ਼ੀ ਤੜਪਿਆ ਏ ਅਲੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਏ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਬਾਅਦ ਬੇਚੈਨ ਕਿਉਂ ਏ ਆਦਾ ਬਾਬਾ ਬੇਚੈਨ ਨਾ ਹੋ ਅੱਗੇ ਕਰਾ ਤੇਰੀ ਜ਼ੈਨਬ ਦਾ ਬੁਰਕਾ ਲਹਿ ਗਿਆ ਏ ਅਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਜਿਸ ਵੇਲੇ ਬੁਰਕਾ ਲੱਥਾ ਏ ਉਸ ਵੇਲੇ ਅਲਮਾ ਵਾਲਾ ਬਛੜਾ ਕੇ ਕਰਦਾ ਰਿਹਾ ਏ ਗਾਜ਼ੀ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਾ ਰਿਹਾ ਏ ਮੈਂ ਤਰੀਆ ਕੁਝ ਆਦਾ ਰਿਹਾ ਜੇ ਹੁਕਮ ਕਰੇ ਉਹ ਬਿਲ ਬਾਜ਼ੂਆਂ ਦੇ ਤੇਰੀ ਚਾਦਰ ਆਣ ਬਚਾਈਆਂ ਉਹ ਕਿਹੜੀ ਮੰਨਤ ਆਹੀ ਅਲੀ ਯਾਦ ਹੈ ਜਿਹੜਾ ਤੂੰ ਗੱਲ ਕੀਤੀ ਏ ਮੇਰੀ ਧੀ ਵੀ ਕਈ ਗੱਲ ਕੀਤੀ ਏ ਯਾ ਕੋਈ ਨਾ ਆਦਾ ਬਾਬਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਤੜਪਿਆ ਭਾਈ ਵਧਾ ਕੇ ਆਦੀ ਰਹੀ ਆਈ ਹੁਣ ਥੀ ਨਹੀਂ ਔਖਾ